ڪنهن الرجي يا ڪنهن شيء جيئن جيت نڪ ۾ وڃڻ تي جسم کي ان کي فوري ڪڍڻ لاء نڇ جو سهارو وٺڻو پوندو آهي. ائين ٿيڻ تي پاسيرن وچ ۾ مسلز حرڪت ۾ اچي نڪ مان هر شيء کي خارج ڪندا آهن. بنيادي طور تي اهو هڪ پاڻمرادو ۽ انسان جي ڪنٽرول مان ٻاهر ردعمل آهي جيڪو ساهه جي ناليء کي کليل رکڻ لاء آهي. هڪ نڇ وڏي طاقتور هوندي آهي، جنهن جي رفتار سئو کان 500 ميل في ڪلاڪ ٿي سگهي ٿي، پر ان جي اچڻ کان اڳ نڪ کي دٻائڻ يا وات بند ڪرڻ جو مطلب اهو هوندو ته هوا نڪري نه سگهي، جيڪا پوء ٻاهر بدران جسم جي اندر ويندي آهي، جيڪا وڏو نقصان پهچائي سگهي ٿي. ان حوالي سان آمريڪا ۾ هڪ تحقيق ۾ چيو ويو هو ته جڏهن ڦڦڙن مان ايندڙ تيز هوا دٻائڻ جي ڪوشش ڪئي ويندي آهي ته ان جي نتيجي ۾ ڪن جي وچ ۾ حصي کي نقصان پهچندو آهي. جتي ٻڌڻ واري هڏي به هوندي آهي. ان هوا جي طاقت کي دٻائڻ جي نتيجي ۾ ڪن جي پردي ۽ ان جي ننڍين هڏين کي نقصان ٿي سگهي ٿو ۽ ماڻهو ٻوڙو به ٿي سگهي ٿو. نڇ روڪڻ سان وڏا زخم ته ناهن ٿيندا پر اندروني نقصان ضرور پهچندو آهي. ماهر صلاح ڏين ٿا ته نڇ کي دٻائڻ يا روڪڻ جي ڪوشش نه ڪريو پر رومال يا هٿ وات تي ڏئي ڇڏيو جنهن بعد هٿن کي ڌوئي ڇڏيو.